بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. في هذا الفيديو إن شاء الله تعالى سنشرح درس مهم، le discours direct et le discours indirect. Alors الدرس هذا كاين في خاص بالمستوى السادس ابتدائي، يعني كاين في الدروس الاخرانيين في الوحده السادسه في الغرامير. اذا دابا غادي نشرحوا شنو هو لو ديسكور direct. Alors dans le discours direct, les paroles sont rapportées encadrées de guillemets. Alors في هذا le discours direct ديما كنلقاو لو parole، كنلقاو بعدا لو verbe introducteur. هنا خاص بالمستوى السادس عطاو هنا لو فيرب خص يكون introducteur au présent. لو فيرب introducteur au présent. ملي كيولي لو فيرب au passé composé bien au futur هنا كاين حاجه اخرى. الوغ هنا خاص بالمستوى السادس ملي كيكون عندنا لو فيرب introducteur au présent de l'indicatif. Alors, dans le discours direct, les paroles sont rapportées encadrées de guillemets. Alors, ملي كنشوفوا واحد لو بارول كاين entre guillemets بمعنى راه ماشي الكلام ديالي. alors شي واحد اللي قالو. alors هنا في لو ديسكور ديريكت ديما كنلقاو دو بوين et les deux guillemets. غنشوفوا ليكزامبل. ياسين دي. هنا لو فيرب انتروديكتور هو دي. لو فيرب دير. Là, le verbe introducteur. On a le verbe dire au présent de l'indicatif. Yassine dit. On met deux points parce que c'est la parole de Yassine. Puis on ouvre les guillemets. Alors le match commence dans un quart d'heure. Yassine dit. Le match commence dans un quart d'heure. Alors c'est la parole de Yassine. Le match commence dans un quart d'heure. Alors d'abord غادي نحولوا هاد la phrase من le discours direct le discours indirect. قلنا قبيله أن le discours direct كنلقاو la phrase entre des guillemets. دابا غادي نشوفوا le discours indirect. شنو غادي يطرا في الجملة. alors أول حاجة شنو كنديروا كنخليو هاد الجملة الأولانية ياسين دي كنخليوها كما هي. اشنو كنزيد ليها؟ كنزيد ليها كو. غادي نشوفوا لا فراز لي اونتر غيومي شنو غيطرا فيها، يعني كتبقى هي. الوغ شنو اللي تغير هنا؟ شنو اللي زدنا؟ غير كو. الوغ ياسين دي كو لو ماتش كومونس dans un quart d'heure. Alors حتى حاجه ما تغيرت هنايا الا زدنا هاد كو. alors le match commence dans un quart d'heure. غادي نشوفوا هنا كما كتشوفوا هنا لو ماتش، يعني لو سوجي هنا سي ان نو. alors غادي نشوفوا ملي غادي يولي هنا لو سوجي pronom personnel par exemple je, bien tu, bien veux, etc. غادي نشوفوا الدوزيام اكزامبل. Nadia dit. On a le verbe introducteur. Voilà. Nadia dit. On ouvre les guillemets. Je peux faire mieux. Je peux faire mieux. Et là, à la phrase, il y a la phrase de Ken fait le discours direct. Ken des guillemets et deux points. Alors, باش نحولوها لو ديسكور انديريكت اش قلنا؟ كنحيدو هاد لي غيومي وكنحيدو لهاد لي دو بوين. نشوفوا شنو هنايا. كما كتشوفوا هنا لو سوجي سي جو. الوغ راه نادية اللي قالت هاد الكلام ماشي انا. الوغ ملي غادي نحولو لديسكور انديريكت اش غيولي؟ هنا نادية دي كيل، حيت هنا نادية غائبة يعني ما عرفناش، يعني خص درت كو وملي تلاقى ليا مع حيدت الاولانيه ودرت لابوستروف كيل.
يعني هنا ما غاديش ندير جو، غادي ندير ال، حيت عندنا نادية هنايا، حيت سي لا بارول دو نادية ماشي انا. الوغ نادية دي كيل بو فير ميو. الوغ هنا شنو غيوقع لو فيرب؟ هنا جو بو، هنا il peut. C'est le verbe pouvoir. Alors je peux, tu peux, elle peut. تي à la fin. مفهوم؟ إذا هنا حيد جو ودرت بلاصتها elle. وهنا لو فيرب خص تا هو يولي يكون فيه تي في الآخر، حيت هنا elle peut ماشي إكس. إمتى كيكون فيه إكس في الآخر إلا كان جو و بيان tu. و تي في الآخر إلا كان elle. Troisième pronom personnel de singulier. Alors Nadia dit qu'elle peut faire mieux. On a le discours indirect. Regardez, je fais un autre exemple. Le chanteur demande au public lever les mains. يعني هنا واحد المغني كيطلب من الجمهور أنا يرفع يديه ولا يصفق مثلا. lever les mains. هنا comme vous le voyez هنا le verbe lever conjugué à l'impératif. حيت ما كاينش le pronom personnel. lever les mains. alors le chanteur هو اللي كيقول. هنا le verbe introducteur هو demande. صافي. إذا هذا هو le verbe introducteur. هنا le verbe introducteur au présent de l'indicatif. حيت بالنسبة للمستوى السادس le verbe introductif خص يكون le présent de l'indicatif. غادي نشوفو la transformation de la phrase au discours indirect. alors le chanteur demande au public. يعني كنكتب هذه نيت كاملة حتى حدا جوج نقاط، كنحيد جوج نقاط وكنحيد لي كويمي. اشنو كندير هاد دو préposition de. alors le chanteur demande au public de. alors هنا le verbe doit être conjugué. ما غاديش يتصرف، غادي يبقى سمي à l'infinitif. يعني غادي نخليه في الاصل ديالو، سواء كان بروميي سواء كان دوزيام سواء كان تروازيام. alors de lever هنا le verbe à l'infinitif lever et à la fin lever les mains. alors هادو هما التغييرات اللي كيكونوا في le discours direct au discours indirect. وإلى فيديو آخر إن شاء الله تعالى.